اسلام عليڪم دوستو نبي بخش خليفي جو سر کنڀات کنڀات ۾ فقير چنڊ کي مخاطب ٿي چنڊ سان ڳالهائي پيو محبوب جي ساراهه چنڊ کي ٻڌائي پيو فقير چنڊ کي چوي ٿو چنڊ چوائين سچ لطيف جو بيت آهي اهو توهان جي آڏو رکان ٿو لطيف جا خيالات ۽ نبي بخش جا خيالات ڪيترو فرق آهي اهو توهان پاڻ محسوس ڪجو. لطيف چيو، چنڊ چوائين سچ، مٺيان مور نه ڀائين. ڪڏهن اڀرين سنهڙو ۽ ڪڏهن اڀرين ڳچ. منهن ۾ ٻرئي مچ، تو ۾ ناهي پيشاني پرينء جي. پر نبي بخش خليفي چيو، نه ڪو نڪ نه اکڙيون تو ۾ چنڊ نه چپ. پاڙان وجهين ڊپ اچو عاشقن کي. تون ڪهڙو سهڻو آهين، تون عاشقن کي ڊپ ڏيڻ وارو آهين. پر چنڊ چشما چار جي اڀين سڄڻ سامهون، ته پڻ نيند نيم نيار هوند نه پڻي پرينء جي. چنڊ پڇا ڪئي فقير کان تنهنجي محبوب ۾ ڪيتري قدر حسن آهي؟ فقير چنڊ کي ٻڌائي ٿو ته رنگ ڳوڙهو رخسار سروو قطارا سپرين جانب جلوي دار سوسي سورج جهپيا هن سوين سج جهٽي ڇڏيا آهن تون ڇا آهين ان جي اڳيان؟ پر چنڊ هن کي ٻڌايو چنڊ کي فقير ٻڌائي ٿو اڌ لک اکڙيون چنڊڙا 9 لک نڪ سنديا آهي حسن ساڻ حبيب جي جت جاء نه ڪاء اڀين پرين اڳيان آهي ته نيائج ڪنڌ نياز مون تنهنجي اتي ڪا به اوقات ڪونهي جيڪڏهن اڀري وڃجئين ته ڪنڌ نمائي ويهجئين. پر نياپو کي سڄڻي چئج چتائي چنڊ، وڌي ڪا وصال ۾ رات رقيبن رنڊ، محب مصري کنڊ شال ڪوڙا م ٿين ڪڏهن. فقير چنڊ کي ڇڏي ٿورو اڳيان رڙيو اهي. ماڻهن پڇا ڪئي اهي ڀلا تو هي سر ڪيئن آهن يا حال احوال ڏي. فقير ٻڌائي ٿو ٻيا سر منهنجا سڀ سٺا آهن پر کنڀات جيڪو سو خاصو آهي. خاصو ماڻهو صفا ويجهي کي چوندو آهي پنهنجو جيڪو تان جيڪو ويجهو هوندو ان کي خاصو چوندا خاص ماڻهو جيڪو هوندو آهي ان کي چوندا آهن. فقير بيت ۾ چوي ٿو سر سڀيئي سفرا پر خاصو سر کنڀات، وجهي پنڌ پرينء ڏي اٿيو آڌي رات. قاسم ڪرهه پلاڻيو سينگاري سگلات، پرهه پسندي موٽيو جمل وجهي جات. پڄاڻا پرڀات عاشق آسڻ آيا. فقير کان ماڻهن پڇا ڪئي يار هي ته تون پراڻي ڳالهه پيو ڪرين. اڄ ڪلهه جي ڪونهي. فقير چيو يار هائو تڏهن ته آئون محبوب کي ويجهو آهيان. ڪيئن ڪهڙي طريقي سان فقير بيت ۾ ٻڌائي ٿو. فقير چوي ٿو ته ٻور ٻالاپڻ نينهن سرنجندي سکيو. وڻ ۾ ٻور ٿيندو آهي ته پاڻ سوچينداسين هاڻي ميوو ڏيندو موسم اچي وئي آهي ۽ ماء جي پيٽ ۾ ٻار ٿيندو آهي پوء ڄمندو آهي پوء زمين تي بانبڙا کائيندو آهي پوء هلڻ سکندو آهي پوء اهو ڪم پيو فقير ٻڌائي. چوي ٿو، ٻور ٻالاپڻ، نينهن سرنجندي سکيو، رمي راتو ڏينهن پريان سندي پنڌ ۾. اهو جيڪو منهنجو هلڻ سکڻ هو، ماڻهن جي نظرن ۾ منهنجو محبوب ڏي پنڌ هو. تڏهن جو آهي، اڄڪلهه جو ڪونهي. فقير کي ماڻهن چيو، ڀلا توسان گڏ اٺ به نڀائي ويو، اهو ڪيئن نڀائي ويو؟ فقير چوي ٿو ته چندن چکي آيو ٻي ول نه وجهي وات. جيڏي مهل فقير محبوب سان ملڻ ويندو هو، جنهن جي ٿلهي تي وڻ بيٺل هو سو چندن جو جنهن ۾ اٺ ٻڌندو هو. فقير چوي ٿو چندن چکي آيو ٻي ول نه وجهي وات، ڪري ڪنور لتاڙيا ريئي پيئي رات. ڪنور لفظ جي معنيٰ آهي قسم قسم جا گل. اهي لتاڙي جيڏي منهن ۾ نه وڌائين ان کي چندن جو ايڏو عشق هو. ڪري ڪنور لتاڙيا ريئي پيئي رات، توڏي تيوڻ تات جنهن ۾ بوء بادام جي. پر ماڻهن پڇا ڪئي توکي ڪيئن خبر پئي رات جي انڌيري ۾ ته هي چندن جو وڻ آهي. فقير چيو گهر اچي اٺ کي ٻڌي آئون وڃي اندر ستس، اٺ اتي اوڳر ويٺي واري، انهي مان خوشبو بادام جي پئي آئي ته پڪ چندن کائي آيو آهي. ٻئي پاسي ته هن کي ته منهن ئي ڪونه هيو، جنهن وڻ ۾ ٻڌو اهو ئي چندن کائي آيو. فقير بيت ۾ چوي ٿو، جنهن ۾ بوء بادام جي اوڳر عطر تل. تنهن ول سندو گل چانگو چکي آيو. پر جنهن ۾ بوء بادام جي، اوڳر عطر واس، رات ويهاري ولڙيون پر ڪيائين پاس، اڀو ڪري اڪاس اڄ پڻ انهي پار ڏي. پر وليون سو نه ورن، ٽارين ٽئونر ڦلاريا، سڻي ڳالهه سنبل جي ڪاڇي هنيا ڪن، مڇي پانن پن ڪري ڪڻاٺا رڱي آخر ڏکيا آهن فقير، سمجهڻا پوندا. پر ڪرهو ڪاڪل موهيو سنبل آيس سا زبان ئي ڪونه مرندي، گهڻن ماڻهن جي ڪونه ٿي وري. ڪرهو ڪاڪل موهيو سنبل آيس سا، مئي موران نه وڻي ٻي ولهه نه قاسم ڪا. ٿو لڇي تنهن لاء رات جنهن گل رانيو، پر رات جنهن گل رانيو، ڪرهو سو گل چڙهيس چت. گهنوري کي گلاب جو وڌو پيت پرت، او نايو چري نت قاسم ڪنوري ٽاريون. سو اهي خيالات هئا توهان جي آڏو پيش ڪياسين، اميد توهان کي پسند ايندا. توهان جو پنهنجو حاجي غلام نبي.